ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. باشتىكى لېكسىيەنىڭ داۋامى، مۇخبىر سوئال قويدى. تام لەنتوس كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ئورتاق رەئىسى مەكگاۋېرننىڭ جاۋابىغا قۇلاق سېلىڭلار، ۋەتەنداشلىرىم. جاۋاب مۇنداق. دۆلەت مەجلىسى ئەزاسى، كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ئورتاق رەئىسى ماكگاۋېرننىڭ جاۋابى. ئامېرىكا تىبەتكە بىر يېڭى سىياسەت بەلگىلىشى كېرەك. چۈنكى ھازىرقى تىبەت سىياسىتى ئىشلىمەي قالدى. 1.5 يىل بۇرۇن جۇڭگو ھۆكۈمىتى بىزنىڭ تىبەتكە كىرىشىمىزگە رۇخسەت قىلغان چاغدا، جۇڭگو ھۆكۈمىتى مۇشۇنداق قىلىش ئارقىلىق بىزگە بىر ئۇچۇر تارقاتسا كېرەك، دەپ ئويلىدىم. بەلكى ئۇلار ئۆزلىرىنىڭ تىبەت سىياسىتىنى قايتا باھالاپ چىقسا كېرەك، دەپ ئويلىدىم. بەلكىم ئۇلار تىبەت مەسىلىسىنى بىر قەدەر ئەقلىي رەۋىشتە بىر تەرەپ قىلسا كېرەك، دەپ ئويلىدىم. لېكىن ئەھۋالدا يامانلىشىش يۈز بەردى. زۇلۇم سېلىش تېخىمۇ ئەشەددىيلەشتى. بىز دارامسالاغا كېلىشتىن بۇرۇن نېپالنى زىيارەت قىلدۇق. جۇڭگو ھۆكۈمىتى نېپال ھۆكۈمىتىگە بېسىم ئىشلىتىپ، تىبەت سەرگەردانلىرىنى تىزىمغا ئالماسلىقنى تەلەپ قىلدى. ئۇلار تىزىمغا ئېلىنغاندىلا، نېپالدا ياشىيالايتتى، خىزمەت قىلالايتتى، تىجارەت قىلالايتتى. نۇرغۇن مەسىلىلەردە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ھەرىكەتلىرى يامانلىشىپ كەتتى، دەپ داۋاملاشتۇردى سۆزىنى مەكگاۋېرن ئەپەندى. ئۇلار تىبەتتە نۇرغۇن كىشىلەرنى قولغا ئالدى. شۇڭا مەن، بىز ئامېرىكا تىبەت سىياسىتىمىزنى قايتىدىن باھالىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. ما جۈملەگە دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. تىبەتتە نۇرغۇن كىشىلەرنى قولغا ئالدى، شۇڭا بىز، مەن، ئامېرىكا تىبەت سىياسىتىمىزنى قايتىدىن باھالىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. بىز سۆزلەپلا قويۇپ ئىش قىلماسلىقنىڭ ھېچقانداق پايدىسى يوقلۇقىنى چۈشىنىشىمىز كېرەك. دىققەت، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئورتاق رەئىس جىم ماكگاۋېرن نېمە دەيدۇ؟ بىز سۆزلەپلا قويۇپ ئىش قىلماسلىقنىڭ ھېچقانداق پايدىسى يوقلۇقىنى چۈشىنىشىمىز كېرەك. بىز ھەرىكەت قىلىشىمىز كېرەك. جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكىلىق دىپلوماتلارنىڭ، پۇقرالار ۋە مۇخبىرلارنىڭ تىبەتكە كىرىشىنى چەكلىدى. لېكىن ئۇلار ئامېرىكىغا كېلىپ ئەركىن پائالىيەت قىلالايدۇ. نەگە بارىمەن دېسە، شۇ يەرگە بارالايدۇ. ھېچكىم ئۇلارنى سوئال-سوراق قىلمايدۇ. مۇخبىر سورىغان، بىز تۈزمەكچى بولغان قانۇن لايىھە ئاساسىي جەھەتتىن، سەن بىزگە قانداق مۇئامىلە قىلساڭ، بىز ساڭا شۇنداق مۇئامىلە قىلىمىز. دېمەك، باشتا مۇخبىر نېمە دېدى؟ سىز 4-ئايدا ئامېرىكا كونگرېسىدا ئاۋام پالاتاسىدا تىبەت توغرىسىدا يېڭى بىر قانۇن لايىھە ئوتتۇرىغا قويدىڭىز. ئۇنىڭ ماۋزۇسى، تېمىسى تەڭ مەنپەئەت، باراۋەر تەڭ مەنپەئەت يەتكۈزۈش ۋە تىبەتكە كىرىش لايىھەسى. شۇنى مەزمۇنىنى چۈشەندۈرۈپ قويۇڭ دېگەن ۋاقىتتا ئەڭ ئاخىرىدا بىر جۈملىدە مەكگاۋېرن نېمە دەپتۇ؟ سەن بىزگە قانداق مۇئامىلە قىلساڭ، بىز ساڭا ئەمدى شۇنداق مۇئامىلە قىلىمىز. بۇنىڭدىن باشقا بىز تىبەت مەسىلىسىگە ئاساسلىنىپ جۇڭگو ھۆكۈمىتىگە ئاشكارا بېسىم ئىشلىتىشىمىز كېرەك. دىققەت، ۋەتەندىشىم. بۇنىڭدىن باشقا بىز، يەنى ئامېرىكا تىبەت مەسىلىسىگە ئاساسلىنىپ جۇڭگو ھۆكۈمىتىگە ئاشكارا بېسىم ئىشلىتىشىمىز كېرەك. بۇ جىددىي ھەل قىلىش تېگىشلىك كىشىلىك ھوقۇق مەسىلىسىدۇر. بىز جۇڭگو ھۆكۈمىتىنىڭ تىبەتكە، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ تىبەتلەر بىلەن بۇرۇنقىدەك سۆھبەت قۇرۇشىنى ئاشكارا چاقىرىق قىلىشىمىز كېرەك. جۇڭگو ھۆكۈمىتى تىبەتتە قولغا ئېلىنغان ۋىجدان مەھبۇسلىرىنى تۈرمىدىن قويۇپ بېرىشى كېرەك. ئۇنىڭدىن باشقا، مەن ئامېرىكا ھۆكۈمىتىنى تىبەت ئىشلىرىغا مەسئۇل بولغۇچى ئالاھىدە ماسلاشتۇرغۇچى كىشى بەلگىلەپ، بۇ مەسىلىلەرنىڭ مۇھىملىقىنى كۈن تەرتىپكە ئېلىش كېلىشىگە ياردەملىشىش كېرەك دەپ ھېسابلايمەن. بىز يەنە باشقا دۆلەتلەر بىلەن ھەمكارلىشىپ، تىبەتنىڭ دوست تەشكىلاتى، تىبەتلەرنىڭ دوستى تەشكىلاتى قۇرۇشىمىز لازىم. بەلگىلەنگەن ۋاقىتتا ئاشكارا ئۇچرىشىپ، تىبەتنىڭ ۋەزىيىتىنى داۋاملىق تەھلىل قىلىشىمىز، باھالىشىمىز كېرەك. مەن مۇنداق قارايمەن، دەپ سۆزىنى داۋاملاشتۇردى تام لەنتوس كىشىلىك ھوقۇقى كومىتېتىنىڭ ئورتاق رەئىسى ماكگاۋېرن. جۇڭگو ھۆكۈمىتى بۇ تېمىغا غايىب بولىدۇ. دالاي لاما 80 ياشتىن ئاشتى، بىر كۈنى بۇ دۇنيادىن كېتىدۇ. كىشىلەرنىڭ ھەممىسى ئۇنتۇلۇپ كېتىدۇ دەپ ھېسابلايدۇ. بىزنىڭ دارامسالاغا بېرىپ دالاي لاما بىلەن كۆرۈشكەنلىكىمىزنىڭ سەۋەبلىرى جۇڭگو ھۆكۈمىتىگە كۆرسىتىپ قويدىكى، بىز ھۆرمەتلىك دالاي لامانى قوللاپلا قالماستىن، بىز غايىب بولۇپ كەتمەيمىز. تىبەت مەسىلىسى غايىب بولۇپ كەتمەيدۇ. بىز بۇ مەسىلىنى ئۈزلۈكسىز ئوتتۇرىغا قويىمىز، تاكى بۇ مەسىلە ھەل بولغۇچە ئوتتۇرىغا قويىمىز. مۇخبىر: سوئال: سىز تاملەنتوس كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ئورتاق رەئىسى. سىز نۆۋەتتىكى جۇڭگونىڭ كىشىلىك ھوقۇق ئەھۋالىغا باھا بېرىپ باقسىڭىز. ئورتاق رەئىس ماكگاۋرېن مۇنداق جاۋاب بەردى: تىبەتلەرنىڭ كىشىلىك ھوقۇق ئەھۋالى بارغانسېرى يامانلىشىۋاتىدۇ. كۈنسايىن ئېغىرلىشىۋاتىدۇ. مەن ھەم شياڭگاڭنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىگە، ئۇيغۇرلار تارتىۋاتقان ئازاب-ئوقۇبەتلەرگە كۆڭۈل بۆلىمەن. مەن كىشىلىك ھوقۇق قوغدىغۇچىلارنىڭ قولغا ئېلىنغاندىن كېيىنكى تەقدىرىدىن ئەنسىرەيمەن.